اسان عمران ٽي وي چينل جي طرفون قمبر سول هاسپيٽل ۾ موجود آهيون، جتي نواب شبير احمد خان چانڊيو ويلفيئر فائونڊيشن جي طرفون جيڪي اکين جي ڪئمپ لڳائي وئي آهي ۽ ان ۾ مختلف قمبر جي آس پاس کان ماڻهو اچي هن اکين جي ڪئمپ ۾ حصو ورتو آهي ۽ اڄ اسان سان موجود آهي عبدالمالڪ چانڊيو صاحب. ڪجهه ڳالهايو. بسم الله الرحمٰن الرحيم. اڄ اسان لاڙڪاڻه کان هتي ضمير صاحب ۽ اسين آيا هئاسين خاص ڪئمپ جي ڪري، جيڪا نواب شبير احمد ٽرسٽ جي طرفان آهي، جتي اچي انتظامات ۾ اسان معاونت ڪيون ۽ نواب شبير احمد ٽرسٽ جي طرفان جيڪا ڪئمپ لڳائي وڃي ٿي يا هر سال لڳائي وڃي ٿي ۽ هتي اچي جيڪو ماڻهن جو ڏسي اندازو ٿيو آهي ته هنن ڪئمپن جي تمام سخت ضرورت آهي ۽ مان ايپريشيٽ ڪيان ٿو، داد ڏيان ٿو، تعريف ڪندي نٿو رهي سگهان نواب پنهنجي غيبي سردار خان چانڊيي صاحب کي، جيڪي غريبن جي واهر ڪن ٿا ۽ مٿي اسان جيڪا رش ڏٺي آ انتهائي تمام گهڻي رش آ، تمام وڏي پبلڪ آ ۽ پري پري علائقي کان معنيٰ جاگير کان مختلف علائقن کان ماڻهو هتي ڏورانهن علائقن کان اچن ٿا ۽ هن ڪئمپ جو تمام گهڻو فائدو ملندو آهي. سنڌ تمام جابلو علائقي کان ماڻهو آيا، جيڪي غريب مسڪين هيا. مان سلام ٿو پيش ڪيان پنهنجي نواب صاحب کي، جيڪي غريبن جي خدمت ڪري رهيو آهي. مان سمجهان ٿو ته هر تعلقي هيڊ ڪوارٽر ۾ اهڙيون ڪئمپون لڳڻ کپن ته جيئن غريبن کي وڌ کان وڌ فائدو ٿئي. غريب مسڪين ماروئڙا جيڪي در در وڃن پيا، اڄ هتي آيا آهن، اسان وٽن به انٽريو ورتو آهي، ڏاڍو خوش ٿي رهيا ۽ تمام داد ڏين پيا نواب شبير احمد ويلفيئر ٽرسٽ جي منتظمين کي. اسان کي ڏاڍي خوشي ٿي ٿئي. ناظرين جيئن ته اسان. جيئن ته توهان ڏسي رهيا آهيو اسان اڄ قمبر سول اسپتال ۾ موجود آهيون، جتي نواب شبير احمد خان چانڊيو ويلفيئر فائونڊيشن جي طرفون جيڪي اکين جي ڪئمپ لڳائي وئي آهي. هن ڪئمپ جو 3 ڏينهن سلسلو جاري آهي. قمبر جي آس پاس علائقن کان اچي جيڪي غريب مسڪين جيڪي اکين جي نور کان محروم ۽ پريشان هيا. ڏسي رهيا آهيو ته جيڪي مردن جو تعداد آهي ۽ عورتن جو تعداد آهي، تمام هڪڙي سٺو ۽ سٺو ڪم هلي رهيو آهي. ڊاڪٽر ڪراچي کان ملتان کان ڪيئي آيا آهن جيڪي آپريشن ڪري رهيا آهن. اڄ اسان سول هاسپيٽل ۾ موجود آهيون، جتي نواب شبير احمد ويلفيئر فائونڊيشن جي طرفون جيڪي اکين جي ڪئمپ لڳائي وئي آهي ۽ اسان سان اڄ ڊاڪٽر صاحب موجود آهي. وڌيڪ ڊاڪٽر صاحب موجود آهي احمد علي چانڊيو ۽ ڪجهه ڳالهيون سائين کان هن ڪئمپ جي حوالي سان پڇنداسين ته هن ڪئمپ ۾ غريبن ۽ جيڪي مسڪين قمبر جي آس پاس علائقي کان آيا آهن ۽ هن آپريشن جي ڪئي وڃن ۾ ڪهڙيون ڪهڙيون سهولتون آهن. بسم الله الرحمٰن الرحيم ته هيء ڪئمپ ارينج ڪئي وئي آهي نواب شبير احمد فائونڊيشن جي طرفان، جيڪا سالياني هر سال لڳندي رهندي آهي. هونء به اسان سرجري روٽين ۾ ڪندا رهندا آهيون، هتي هر ويڪ ۾ هڪ هڪ يا ٻه لسٽ ڪندا رهندا آهيون ته هي ماشاء الله ڪئمپ سالياني شبير احمد صاحب جي فائونڊيشن مان لڳندي رهندي آهي. هن ۾ تقريبن اسان 800 آپريشنس جو ٽارگيٽ رکيو آهي، آپريشنس ٿيندا انشاء الله تعاليٰ. مريضن جي توهان هن چڪر هڻي آيا آهيو نه ڊاڪٽر؟ مريضن جو تعداد به تمام سٺي او پي ڊي اچي وئي آهي. هونء به مريض اسان بڪ ڪيا آهن ڪافي، ٻه ٽن ڏينهن کان وٺي ڪئمپ جو جيئن شيڊول آيو ته تيئن اسان مريض رکون پيا آپريشنس جي لاء. آپريشن سڀني کي لينس وجهنداسين. سائين اهو پڇان ته هي جيڪي ڪئمپ لڳي آهي نواب شبير احمد ويلفيئر فائونڊيشن جي طرفون ۽ هي ڪئمپ گهڻا ڏينهن هلندي آهي؟ 3 ڏينهن جي هي ڪئمپ هوندي آهي، 3 ڏينهن ڪئمپ لڳندي، اڄ ڇويهين، ستاويهين، اٺاويهين تاريخ 3 ڏينهن ڪئمپ هلندي انشاء الله تعالٰي. آپريشنس به ڊاڪٽر صاحب اسان جا دوست آيا آهن، ٻاهران به آيو آهي، سائين ملتان جو آهي، اهو به سرجري ڪندو. جيڪو ملتان کان ڊاڪٽر صاحب آهي، ڊاڪٽر رشيد صاحب ۽ ڊاڪٽر اردو اسپيڪنگ آهي، سائين کان ڪجهه ويچار پڇندا. जी हाँ जी, इंशाल्लाह 3 रोज़ा कैंप है जो 26, 27, 28 को चलेगा और हमारा टारगेट है तकरीबन 1000 तक की सर्जरी जो है इंशाल्लाह हम करेंगे और लेंस भी डालेंगे सब मरीजों को फ्री ऑफ कॉस्ट इलाज होगा इंशाल्लाह। سائين ڪجهه ويچار. جي ته بسم الله الرحمٰن الرحيم هيء ڪئمپ اسان نواب شبير احمد چانڊيو فائونڊيشن جي طرف کان انهن جي سهڪار سان لڳرائيندا آهيون. هيء هر سال تي لڳندي آهي، 3 ڏينهن جي ڪئمپ هوندي آهي ۽ هن ۾ اسان جي قمبر جيئن ته هڪڙو رموٽ ڊسٽرڪٽ آهي ۽ هن ۾ صحت جون سهولتون ايتريون مناسب ڪونهن ڪي، ان جي ڪري هيء ڪئمپ اسان کي ڏاڍو لاڀ ڏيندي آهي ۽ خاص طرح سان پويون اسان جا جيڪي غيبي ديرو يونين ڪائونسل يا ٻيا جيڪي يونين ڪائونسل آهن انهن جا الاهي ساترا مريض هتي ايندا آهن ۽ اسان جو ٽارگيٽ آهي ته هن ڪئمپ ۾ 3 ڏينهن ۾ اسان 1000 کان وڌيڪ سرجريز ڪيون ۽ انشاء الله اسان پنهنجو ٽارگيٽ پورو ڪنداسين. اسان وٽ انتهائي قابل ٽيم آهي هن ۾ ڊاڪٽر صاحبان آيا آهن ٻاهر کان به ۽ سيلاني ويلفيئر ٽرسٽ جي تعاون سان هيء ڪئمپ جيڪو آهي سو پنهنجو هتي هلي رهي آهي ۽ هن ۾ سائنٽيفڪ بنيادن تي جديد سائنٽيفڪ بنيادن تي صحت جون اکين جي آپريشن جون سڀ سهولتون موجود آهن. ناظرين جيئن ته توهان ڊاڪٽرن صاحبن جا ويچار ٻڌا ۽ جيڪي نواب شبير احمد ويلفيئر فائونڊيشن جي طرفان.